درجہ ہے۔ اچھا، تے او ماما میرے ڳلا کیندا پئی پئی؟ میݙا پیارا بھائی۔ چمی تے پٹو، مرو چوڳ تے ݙیو۔ ماما گھن ذرا ہتھ لا چھوڑو۔ آہا ہا، اے کن ڳالھ تھوڑی کیا؟ اوئے خیال، اوئے اللہ دا بندہ۔ ماما کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت یا ٹھیک ہے؟ فٹ فاٹ ہے؟ الحمدللہ۔ اے ماما کیا لئی پئی؟ ہوٹل ہے کیا ہے؟ جی، ہوٹل ہے، چاہ the hotel ہے۔ پیالہ ہوٹل مشہور ہے؟ مشہور ہے جی، ہاں۔ کتھوں دا؟ جوے آل دا سئیں۔ اے موضع وستی یاکھی۔ ولا شہر کیڑھا ہے وݙا نال؟ کوٹ چھٹہ۔ ماشاءاللہ۔ اچھا، ایہو ہے وستی یاکھی والا ہوٹل، مشہور پیالہ ہوٹل۔ جی، ایہو ہوٹل ہے۔ اے آہدے نا چاہ ایویں ہوندی ہے جیویں ماکھی ہووے۔ مرید خان ایویں۔ بالکل۔ اے دی لوݨی تلی دی ہٹی نال لڳی پئی ہے، اے ساݙا ملیر کھڑے، اے سردار عبدالعلی خان کھڑے، اے مرید خان۔ ہک ایویں نکی جی غزل سݨائی ونڄ۔ واہ، صدقے۔ کوئی ایویں کھڑی ہے پہلے واہ گھن۔ اتھاں ہی ہونا تھا ویلے۔ کوئی گھن واہ ذرا ہک میں ویلا پیا۔ اتھے، اتھے، ادھر ہے گھن۔ اٹھے یار۔ او یار ذرا ہک گھن نہیں۔ گھن، گھن۔ پیسے ݙے 5۔ تو دھکا ݙے۔ ہاں، گھن، گھن۔ خدا دا بندہ، ساݙا دل منگدے، توں وت کرنی نخرے۔ بجلی آ گھن۔ جیویں، جیویں مرید خان، جیویں۔ ذرا زور دا آواز چھک تے۔ جیڑھے رستے دے وچ چھوہر ونڄن، او یار حلالی نہیں ہوندے۔ واہ، واہ سئیں، واہ مرید خان، واہ۔ جیڑھے کھادے دی بھل ونڄن، او مست موالی نہیں ہوندے۔ واہ مرید خان، واہ، واہ، واہ۔ ہوندے لعل کہیں کہیں گودڑی وچ، اصغر سوالی نہیں ہوندے۔ جیویں مرید خان، جیویں، جیویں، جند جیوی۔ اچھا، نال ونڄ کھڑو تاں۔ ایݙو عاشق پھوتی آیا کھڑے سئیں، ڈرامے والا۔ نہ قول ݙے نہ وعدہ کر، تیں ولݨا نہیں میں ڳل ونڄݨے۔ واہ سئیں، واہ، واہ، واہ۔ وچ روہی سئیں وت راہ ولدے، روح رلݨا نہیں میں ڳل ونڄݨے۔ واہ، واہ، واہ۔ آ مریدا حال توں سݨ گھنسیں، ہاں ہلݨا نہیں میں ڳل ونڄݨے۔ جیویں، جیویں مرید خان، جیویں۔ ہر ہک ونڄݨ نہیں ݙیندی، میں تیں ولݨا نہیں میں ڳل ونڄݨے۔ مرید خان مری نہ کہیں طرح میں۔ ٻیا ماما ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تیکوں خوش رکھے۔ اے سئیں پیالہ ہوٹل ہے، موضع بستی یاکھی دا، تحصیل کوٹ چھٹہ دے وچ مشہور تے معروف ہوٹل ہے۔ جئیں صاحبان چاہ پیوݨی ہے، ماشاءاللہ، ایں دم گل کھنڈ کولوں چنڳی چاہ ملدی، ٻی ڳالھ کائنی۔ جی ہاں۔